Birayê Sibhî Koca. Serxatira keyfxweşiya birayê Sedîq. Çavê bi kuzava ser û binê gandê. 100 milyon diyarî kiriye ji bo diyara Sibhî Koca malê ava ser şemo. Mamê Savayî Xalê Feysel Serxatira sergovendiya birayê Haşim xêrhatina tevayê mêvanan 100 milyon kire diyarî gelek spas bo diyariya Mamê Savayî. Erê. Oho. Birayê Gemera ji Heremanîre 100 milyon kene diyarî serxatira sergovendiya birayê Haşim serxatira kêfxweşiya birayê Sedîq gelek spas bo diyariya birayê Gemera xêr û xweşî. Berê Sarıyer Börek postası birayê Hüseyin. Birayê Hüseyin serxata sergovendiya birayê Haşim. Çavê bi kuzava ser û binê gandê. 100 milyon diyarî kiriye gel spas. Spasî ji bo diyariya Xalê Savayî birayê Mîredîn 100 milyon kene diyarî serxatira sergovendiya birayê Haşim serxatira mêhvanê ji dûrê nêzîk hatîn gelek spas bo diyariya Xalê Savayî birayê Mîredîn xêr û xweşî. Hayran sergoven. Yalla. Birayê Mervan serxatira sergovendiya birayê Süleyman serxatira serî binê govendê 5 milyon kene diyarî gelek spas her bijî. Havale Cengiz. Havale Cengiz serxata sergovendiya birayê Süleyman. Keyfxweşiya birayê Sedîq çavê bi kuzava. 5 milyon diyarî kiriye gel spas. Yalla. Erê can. Birayê Zekî Mamê Zavayî serxatira sergovendiya birayê Süleyman serxatira serî binê govendê kêfxweşiya birayê Sedîq 100 milyon kene diyarî gelek spas her bijî. Hayran sergoven. Yalla. Erê. Bijî. Birayê Abdurrahman. Abdurrahman Mustafa. Savada sergovendiya birayê Süleyman. Çavê bi kuzava. 100 milyon diyarî kiriye gel spas. Yalla. Hevalê Aydın Aydın Emin serxatira sergovendiya pismamê xwe birayê Süleyman 100 milyon kene diyarî gelek spas bo diyariya hevalê Aydın. Bele Savay mala Savay. Birayê Azize Şerema Derahine. Selavat sergovendiya birayê Süleyman. Selamat govendê xêrhatina tevayê mêvana. 100 milyon diyarî kiriye ji bo Azize. بيت مالي آبا سرشاوا. Havale Demhat şehrema derahine 100 milyon kene diyari serxata du govendiya havale Demhat serxata seribine de govende keyfaşa bre sedir gele ispa serbişi. Hey Nazmi şehre marokun Sırada sergavande bre Süleyman Şalı bu kuzava sergavande 100 milyon diğeri kireç ve diğeri Nazmi mali ava ser şava. Evet, Birayı biki havale Cemil Sırada sergavande şalı bu kuzava 5 milyon diğeri kireç söz برای نشاد محمد پیران سلادا سرگومندی آبره خان برای سلیمان شابه بکز آبا سرمونه گانده 100 milyon دیاری که ساز. بله اسلاسی با دیاری دایکا خسیم 100 milyon که ندیاری سر خاطر سرگومندی آکوری خوان سر خاطر سری بینه گومنده گله اسلاش با دیاری دایکا خسیم. یالا حیران سرگوان شکله درست هر. Şirin hanım, hay şirin hanım, şirin hanım ben yarım. Şirin hanım, hay şirin hanım, şirin hanım ben yarım. یالا هر. Havale Mervan, Mervan Mecide Hacı سر خاطر سرگومندی آبره سلیمان 5 milyon که ندیاری گله اسلاش سر بشی برای هاشم سر خاطر سرگومندی آبره سلیمان 100 milyon که ندیاری گله اسلاش سر بشی. بله متا شغال زوایی خوشکا حیات شرما دیراهینه سرادا شابه بکو زوا سر بنگانده خیراتنا تبای بیوانا 100 milyon دیاری کریه گرس. Nazlı konuşaname, şirin hanım, hay şirin hanım. Nazlı konuşaname, şirin hanım ben al yarım. Şirin şirin şirin, şirin hanım, hay şirin hanım. Şirin hanım ben al yarım. Şirin hanım, hay şirin hanım. Şirin hanım ben al yarım. برای نایف حاجی سرادا سرگوبندی برای سلیمان کیقاشی برای سلیم شابه بکو زمان سر برای بنده 100 milyon دیاری کریه گرس پس حواله نشد خاله محمد پیران سرادا سرگوبندی برای سلیمان کیقاشی برای سلیق شابه بکو زمان 100 milyon دیاری کریه گرس پس. Hadi. Yallah. سپاسیش با دیاری آباب سوایی 100 milyon که ندیاری سر خاطر سرگومندی آبره سلیمان سر خاطر سری بینه گومنده گله اسپاس سر بشی. بله اول Mürsel 73. Sergata Sergovandiya Bre. برای سلیمان. شابه بکو زوا سر منگانی 100 میلیون دیاری کلیه گل سپاس. Şirin ağamın delal yarım Şirin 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 ağamın Hay şirin ağamın şirin ağamın delal yarım Şirin ağamın hay şirin ağamın Şirin ağamın delal yarım يلا هرب خالد حواله خالد Rehabilitasyon müdürü Sergatra Sergomandiya Bre Süleyman Kevgaşa Bre Sediq Şabe Bukuzava 100 milyon diyari kireye spas. Hırı. يلا هرب. بله حواله فرهان آپایدین شهرما نیوه سرقاتان سرگمانده بره زیدان کم خشه بره صدیق شابه بکو زوا 100 میلیون دیاری کریه گل يلا. بله سپاسی با دیاری امام سوایی خاله فیصل 100 میلیون که ندیاری سرخاطرا سرگماندیا حواله زیدان سرخاطرا سری بینگمانده گله سپاس سر بشی خاله سوایی برای نوردین 100 میلیون که ندیاری سرخاطرا سرگماندیا حواله زیدان سرخاطرا سری بینگمانده گله سپاس با دیاریام خاله سوایی. بله حواله فرهان آپایدین سرقاترا برای سلیمان سلیمان الجازی شابه بکو زوا سر بینگمانده 100 میلیون دیاری کریه گل سپاس يلا. برای محسن محسن مختار 100 میلیون که ندیاری سرخاطرا سرگماندیا حواله زیدان گله سپاس با دیاری حواله محسن خیر و خوشید حواله صبری صبری عبدالکریم جهر ما دراهینه 100 میلیون که ندیاری سرخاطرا سرگماندیا حواله زیدان گله سپاس با دیاری حواله صبری خیر خوشید یلا چا هره. مام سوایی 100 میلیون که ندیاری سر خاطر سری من گمانده توای میوانان گله سپاس با دیاری مام سوایی خیر خوشی. Evare dinine bu zalimine evare dinine bu zalimin geçiyor bülinin davete bülinin geçiyor bülinin davete bülinin hey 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 nihavdun hey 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 nihavdun eşzava kiblirende şurge nazarın eşzava kiblirende şurge nazarın. خصمام سوایی حواله شیخ شیخ مثل محمد 100 میلیون که ندیاری سر خاطر سرگماندی حواله زیدان گله سپاس شهر بشید بله دوباره حواله شیخ میز خصمام سوایی 100 میلیون که ندیاری سر خاطر بتینا میوانان گله سپاس سر بشید. حواله صالح صالح عبد مستجر ما دراهینه 100 میلیون که ندیاریم سر خاطر سری بینه گمانده چاوه بکن زمان گله سپاس با دیاری حواله صالح خیر و خوشی. بله هواله خالد. شهر ماروپن سرخاطا شابه بکوزاوا سرو بنه گانده بستا شینه. 5 میلیون دیاری کریه گل سپاس. بله خالد زاوایی حواله ابا بکر 100 میلیون که ندیاری سرخاطا سرگمندیا حواله زیدان گله سپاس سر بشیر. بله دوباره حواله ابا بکر خالد زاوایی 100 میلیون که ندیاری سرخاطا چاوه بکوزاوا تاوای میوانان هم گله سپاسید که با دیاری حواله ابا بکر خیر خوشی. Azova cani zava derege Roşma azova cani zava derege Roşma dedamer Hey hey inanın zava Giblevende şuge حواله شیخ میز 100 میلیون که ندیاری سرخاطرا مهوانش دراهی نهاتی سرخاطرا سری بینه گوونده گله سپاش با دیاری بسمام زاوایی. حواله ارکان شهرما گل حسنا سرخاطرا سر جاوه بکوزاوا سر بینه گوونده 5 میلیون دیاری کریه گل سپاس. حرم گل حسنان سرخاطا گوبند یا پسمو بخواه اگید شابه بکو زوا 100 میلیون دیاری کریه گل سپاس. یلا دوشید هره. ندیاری سرخاطرا چاوه بکوزاوا کیف خوشیا برای سدی سرگومندیا برای زیدان گله سپاش با دیاری حواله ایاس خاله زاوایی خیلی خوشی. حواله ارکان شهرم قال حسنان سرخاطرا دوگومندیا برای عگید چاوه بکوزاوا سر بینه گوانده 100 میلیون دیاری کریه گل سپاس. باغ زاوایی 100 میلیون که ندیاری سرخاطرا سرگومندیا حواله زیدان سرخاطرا مهوانش دراهین هاتین یش دور نزدیک هاتین گله سپاش با دیاری باغ زاوایی. که ندیاری سرخاطا دو گومند یا حواله عگید گله سپاس سر بشی باوه زاوایی صدیق زادم 100 میلیون که ندیاری سرخاطا سر بینه گومنده مهمانش درون زیکاتین گله سپاس با دیاری باوه زاوایی خیلی خوشیم. برای عبدالرحمن مصطفى. سرغاتا سرگامندیا برای روزگار. شاوه بکوزاوا خیراتنا تبای بیمالا. 100 میلیون دیاری کلیه سپاس. يلا دست خوش قمره حوالی امین بار 100 میلیون کنه دیاری حوالی صالح. سرغاتا دوگمندیا حوالی صالح. دوگمندیا رمضان. گنج نیرانو 5 میلیون دیاری کلیه سپاس. بله خوشگاه نعامان زاده متا زوایی 100 میلیون کنه دیاری سرخاتا شاوه مکوزاوا سلامتی گوونده گله سپاس و دیاریا خوشگاه نعام خیلی خوشید. سرغاتا سرگومندی شاوه بکوزا و خیراتنا تمام میوانا 5 میلیون دیاری کلیه سپاس. خارز زوایی حواله سرهدان 100 میلیون کنه دیاری سرخاتا شاوه بکوزا سرخاتا خالد خوا لقا پامپا پامپا مخمور گله سپاس و دیاریا حواله سرهدان خالد خیر خوش. برای بیکی حواله جلیل سرادا سرو بنگانده خیراتنا تمام میوانا 5 میلیون دیاری کلیه سپاس. حواله بوتان علی صادق سرخاتا سرگمندیا برای خواه حواله رزگار 5 میلیون کنه دیاری گله سپاس سر بشید. عربا هنه دیشت یولچین هنه برخوا ببینه دیشت عربا هنه. Bir yeni gündeme çağır yanıma beni. Bir yeni gündeme çağır yanıma beni. Geziş برای شیخ اسلام زوایی برای شیخ 100 میلیون کنه دیاری سرخاتا سری بینه گونده مهبان جور نزیگاتی چاوه بکوزاوان گله سپاس با دیاریا برای شیخ میز. حواله فیضی 100 میلیون کنه دیاری سرخاتا چاوه بکوزاوان سلامتی گونده کیف خوشی برای صدیق جبا دیاریا حواله فیضی گله سپاس سر بشید. حواله ارجان شهر ما در آینه 5 میلیون کنه دیاری سرخاتا کیف خوشی برای صدیق چاوه بکوزاوان گله سپاس با دیاریا حواله ارجان. مام زوایی برای شیخ مزال ترک سرغدرا امنیت تشکیلاتı سرغدرا سرگومندیا برای روزگار شاوه بکوزاوا خیراتنا تبای میوانا 100 میلیون دیاری کلیه سپاس. یلا برو. Hey hey Zeynep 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 Şirini berman Zeynep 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 Şirini berman برای عبدالرحمن مصطفى سرادا سرگوندیا برای روزگار شاوه بکوزاوا 100 میلیون دیاری کلیه سپاس. حواله ارکان شهر ما کار هستان 5 میلیون کنه دیاری سرخاتا دوگمندیا گنجان گله سپاس با دیاریا حواله ارکان خیر خوشید.